ننا حکومت خبر کھرے، کھورے، تنگانے، سما اف تہ، ہچو خبر اس تمتنے تہ داڑے انت مسنے، انت مننگ ءِ۔ دا بیچارہ غا بندغ آک نئے کمبل اسے تا، نئے بسترہ اسے تا، نئے رزان اسے تا، نئے کھننگ نا لین دین اسے تا۔ دا نیشنل ہائی وے نا زی آٹو، نئے کسر اسے نا پریشانی اسے، نئے گڑاس ارے، ولدا ہم داتا نظر تمپک۔ ہند داکا 50 وار کارہ برہ گدرینگرہ، مر افک، کسک بند افک، سائیڈ افک، نیشنل ہائی وے نا زی ءِ۔ گڑا ہم سائیڈ ننے آن بے خبرو۔ پہہ مسو؟ دا یخ ءِ دا وخت آ ننے کان دا بسترہ تا حالت نی دیر خنسہ۔ انت حالت رہینگان دا گڑاس خنس۔ اسہ پیالی اس پیش تمتنے۔ نن ئنا 11 بجہ غا دا سیلاب بسک۔ پھری ٹی دا ہنداخہ شروع اس کہ بے انتہا کس ءِ نن تینا چڑہ نا چناک کشان۔ پین ہچو وس اس متو ننے۔ تو نن داسہ مہربانی کیرک، دا ننا افسر آک، دا ننا ذمہ دار آک، پین تو مچہ مچ ننے آ تو نظر اس کیر، ہرفنگ تو بریر، نما انت حال ءِ؟ وزیر اعلیٰ صاحب ننا داسکان دا ہفتہ سے ٹی سما اف تہ کہ ننا، کنا دا علاقہ اٹ کنا ذمہ داری ءِ، کنا بچاکو، کنا ملک ءِ، بلوچستان ءِ۔ ولدا نن بلکہ اسہ پائے خن، خیش ءِ، اسہ درویش ءِ، نن دا خیش اٹی ان تہ، گڑا ہم ننا سما اف تہ۔ ہاں نے، بلوچستان ٹھیک ءِ، تیوہ ننا ءِ، تیوہ ملک ننا ءِ، پاکستان ننا ءِ۔ ہاں نے، کل تے امداد کروئی ءِ۔ دا وخت آ کل متاثر ءُ، مگر نن اونا بغل آٹو، خف ئنا تہ ماس آٹو، اونا خیش ءُ۔ بنگلزئی، دشت کریڈور، کلی باگڑ خان۔ سائیں، ننا دا ٹائما کم آن کم 35 آن 40 کمرہ اسر۔ پورا سامان کل تہٹی اسکہ۔ نن ئنا تقریباً 10:30، 11 بجہ غا دیر بسک۔ نن صرف تینا نا چنا نیاڑی ءِ کشان، یعنی ایلو کلی تے شفٹ کرینک۔ اور نن ہنداڑے سلیسن تقریباً 12، 1 اسکان نن گزارہ کرین۔ نن ئنا 12، 1 آن پد دیر ہندن چڑھائنگا، تقریباً the road اور ریلوے پٹڑی نا یعنی بند اسکہ۔ دانا وجہ غان ہم دیر مچہ کنٹرول مسک، لیکن 6 سے 7 فٹ دیر چلینگاکہ۔ تو نن داکان پیش تمان بڑزا ہمو اسکیم اس اسکہ، نن ہمو اسکیم ٹی ننے نن درست ہموڑے گزارہ کرینک۔ ننا مال سیدار اسرہ ہنداڑے، اوتا چنکا چنکا چنا مناک اسرہ، او تو کل کسکو۔ بس منہ دانہ اس بسن سوب تو دیر آن کشان ہم تقریباً 4 فٹ، 4.5 فٹ دیر چلینگاکہ۔ تو بس صرف ہمو سیدار تے کشان، ایلو سامان مامان کل انت اس اسرہ، او شیف تہٹی کرے دبائنگارک۔ حکومت نا سائیڈ آن تو اسہ وار اسسٹنٹ کمشنر صاحب ننا بس داڑے علاقہ نا نسبت ٹی پیری اس کرے، چار پنچ دانہ ٹینٹ ئنا، شش دانہ اس تس ننے، لیکن نن دا ٹائما داڑے تقریباً 72 اور 80 بندغ انک۔ اور دا چنا نیاڑی صرف ٹینٹ آتے ٹی گزارہ مننگ کپک، صرف ہندا ٹینٹ آتے گا محدود رہینگار، ایلو نا تنظیم والاکو یا صوب ئنا ٹائما یا بیگہ نا ٹائما گڑا گڑاس ارغ اس یا برنج اس تننگ ٹی ءُ۔ ننا گزارہ مننگ ٹی ءِ۔ ایلو حاجی میر مولاداد او ہم داڑے علاقہ ٹی بسک تو مسہ چار گاڈی ہندا بجری نا تینا تھرو گدریفے، ہنداخس کرے، ننا کسر ءِ ملا، لیکن گورنمنٹ نا کنڈان پین نن کہ امداد ہچڑا بتوک۔ لیکن ننا قبائلی سردار آک ہم ننا بسو علاقہ نا نسبت ٹی پھیری کریرک، معلومات کریرک، یعنی علاقہ ٹی ہم کافی نقصان مسنے، دونکہ نقصان ننا دا کلی ءِ مسنے، تقریباً ایلو کلی تیٹی داخس نقصان ہم متنے، مسنے، دون ہرا نسبت ٹی مسنے، ننا تو صرف اسہ مکان اس ہم بچتنے، یعنی ہرا مکان کو کل مدہم مسو، سامان تے تو اسہ ہندا گڑاس سامان دیر درے، ایلو سامان کہ دبائنگار، او ہم تو استعمال نا قابل افس۔ ہچ نئے بسترہ اس رہینگا، نئے کمبل اس رہینگا، نئے بکسہ اس رہینگا، نئے گڑاس رہینگا، او ہم کل ختم مسو۔ حکومت تو سائیں، حکومت ءِ موجود معلوم ءِ کہ دا ٹائما انت ضرورت ءِ۔ ضرورت تو کل ہندن ءِ کہ مالی امداد ہم ارے، جانی امداد ہم ارے۔ زیادہ تر نن مالی امداد تو داسہ نن ہندن ءِ کس ننا جیب ٹی 5 روپئی اس ہم اف کہ تیل اس شاغ کنڈ ئسے آ کائے، انت ہستی اس اسکہ، انت سرمایہ اس اسکہ، کل ہنداتے ٹی ڈبائنگارک۔ پین داسہ ننا تو ہندنو ہستی اس مف کہ اسہ ٹائما نن داسہ کمرہ تیار کرون، جاگہ تیار کرون، نن رہینگون تو دا رہینگ نا سامانک ہم ہندنو قابل افس۔ جاگہ ہم جوڑ کننگ تو اینو پگہ آسان افک، اسہ کمرہ ہم جوڑ کر 1.5، 2 لاکھ روپئی نا تہ خرچہ ءِ۔ بس اللہ پاک ٹائم ءِ پاس کے، گڑا اللہ پاک نا گورنمنٹ نا مرضی ءِ اور یعنی حکومت نا مرضی ءِ، گڑا انت تعاون کے کپ او تو اوتا کاریم ءِ۔